بسم آبن والدن منفس قدسن حدا أملاخ آمين كبران بكريستوس أحواتين أحاتين إني هنا بتصقق زي أبهر لومي تراخيبنا لنا أبزي نايسمون حمامات سالساي معالتي النستنتنو زلنا أبتنا سكيات ناي كريستوس حمامات ناي كريستوس أبتي انتنا بيلو مدارك تعالبو دحنت زهبلو زلو معالتتات نلومي كنستنتنو توهيبنا زلو أرئستي سقاين أب هيوتنا زلو ترقم زرقو خينو أب تحتيو كم نؤسار استي سلمنتايو أملاخ ندك سبات بحمام يخون بخالق كساقيو سقيل زتمت كاب سقاي زركب برختك اللودو زبلنا كنقلصو سلزي تتقالالي عبر استنا سقاين أب هيوتنا زلو ترقمن انتايكم زمسلي بارنز حساب زين مجلس بكرسوس حواتين أحاتين سقاي ويتي سافرين ويكانتي باشن النبلو سب بأكل ويبنفسي بلبي بحساب بمنفس زركب ناي سمعت وي ناي مكرا مستمقر هيوتي بلاتين باسيو زبل قانقا اللو نحنا بإنجليش باشن نبلو ات باسيو مالت كأني مكرا مقبل ويكا نمكرا تساويركا مخال زبل قانقا ايو زسمع سلازي نسقاي بحق ترجم كنبو انت اخوينا سمون حمامات سلازلنا تسقاي كريستوس اب قدمينا غيرنا دسقايو سبات نساق السبات ويون اغزي ابهر بخمي مقدي نسقاي ترجم اب هيوتنا هيبو كنمهارينا مالتي بزعبا سقاك نحسب كلنا ثلاثه عبيت نغاراتنا نستمهر تقدماي اكلاو سقاي اكلاو سقاي بحمام ناي سونت حمام قسلي وي دنغاصه ويكا باكل زسمع سقاي اكلنا ريسبونس زهبو سقاي اكلاو سقاي تباهيل يصوع اتقالاي منفساو سقاي ويكا ناي نفس سقاي تباهيل يصوع زخاني حزن ጭንቂ فرحي مطفاء تسفا وي سمعيت حسب كبيد مستنتان يخيد اتسالساي منفساوي spiritual زبحال كالو spiritual نبلوخا كاب እግዚአብሔር رحيقካ مسمع حاتيات وي نصحلنا زي ማለት بحاتياتن بزي نصحلنان كتملالس كلها منفساو سقاي يبحال وي كاني كاب حاتيات نصيحكا انصار حاتيات قالسي غيركا نحلناخا بصبق كوسكيسكا اتنبرمو اوخا اتساقيو سقيات نزي منفساو سقايلوم ابو يصوعوا بمنفساو ترجمنا كريستنا خريم كلنا سقاي يكونن كفؤ نجر زنص انت سقاي برؤسي يكونن كفؤ نجر انتي دا كم حدا مرحه نهيوت وي ملكت مسك زي ابير زلنا حبرت وي نبرت كون كليت سقاي ترجم زبو بمساله سقاي نخفعت يمصني وي ممهارينا كون خل متعينا كون خل متحسسبينا كون خل حداسينا كون خل مبار منفساوي ترجم ناي سقاي اب كريستنا خرئن كلنا تقدمي ابنت زخوننا كريستوس برؤسو سقاي تقبلي تخالي سقاي كساب مدحان كمرح كم زخئل اتي ناي سقاي ترجم يحبرنا اتي سالسايكا سب نسقايو نغزي ابير كوفو خم زخئل اتا اب هيوتنا نحالفو ببعينتو سقيات بملؤ نغزي ابير كنوفيو خم نخل نمهار بحاصيرو سقاي مالت كل عينت مكرا وي حمام اكلاوي نفساوي وي منفساوي زتقالله ايو سقاي اب قدس مصحفن اب تمرت ابون كنمهار كلنا تقدماي اب قدس مصحف زمصانا انتايو سقاي ناي عالم وصيت حاتيات ايو ناي حاتيات ودسب وصيت سقاي ايو زغا مجمريا سقاي ناب عالم مصيو معاس بحاتيات اب زفطرس ثلاثه خريين خلينا ورقت ادمن هيوانن ام مجمريا سب فطر كله سقاي زبهلاي نبرن سقاي دحر حاتيات ازمص سب كابت ازاز እግዚአብሔር مسوصه كابت ازاز እግዚአብሔር مسعالوه ناتو صعبين سقاي مكرا حمام مفلاي ننغرات كتمزازن زي مخال كاب صقا እግዚአብሔር مرحق صقا خمسه ገፈፈካ ممثال ቋንቋታት ይመጹ ማለት እዩ سقاي فتنا كون خالي بخال منقدي اب تاريخنا ايوب معرف حدن كلتن ترأنا فتنا ايوب صادق نيرو انت خونه ግን بزح سقاي تقبلون بسقاي حليفهم نايز تمرت زنتاي انت على حمرته سقاي يكون ملكت كفؤات نايسب ويت سقاي زلو سبا يكون كفؤ سب إلنا نحنا ننببو
ኣናብባና እግዚአብሔር ንሰብ ክፍትኖ ናይ ዓወቱ ምልክት ከርእዩ እትፈተና ዝመጽእ ስለዚ እግዚአብሔር ስቕኢሉ ዝርኢ ይኮነን ከምቲ ኣብ ርእሲ ተባሂሉ ዘሎ ስቕኢሉ ዝርኢ ኣምላኽ ኣይኮነን እንታይ ዝብል ብምድብ ግዚኡ ዝምልስ ኣምላኽ ክብሪ ንስሙ ይኹን ስቃይ በተኻለ መንገዲ እንታይ እዩ ፑሪፊኬሽን እዩ ንምጽራይ ንምንጻሕ ይመጽእ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1:7 ተተመልከትና ወርቂ ብእሳት ይፍተን ይልዎ ሼክስፒር ከእንታይ ይብል ኣልማዝነቱ ብወርቂ ይረጋገጽ ወዲ ሰብ ከኣኒ እትናቱ ብቕዓት ኣብ ፈተና ምስ ኣተወ ዝረጋገጽ ይብሎ ስለዚ ስቃይ እምነትና የነጽር ንእምነትና ይኹልዕ ስቃይ በተኻለ መንገዱ ምስ ክርስቶስ የሳትፈና ንሕና ምስኡ እናተሳቐና ምስኡ ክንከብር ኢና ይብል ኣብ ሮሜ ምዕራፍ 8:17 ቅዱስ ጳውሎስ ማለት እዩ ስለዚ ስቃይ መንገዲ ናይ ክብሪ እዩ ንሕና ይብል ኣሎ እናተሳቐና ምስ ክርስቶስ ክንከብር ኢና እቲ ክብሪ ኣብ ስቃይ ዝመጽእ ምክንያቱ ክርስቶስ ኣበይ ኸቢሩ ኣብ መስቀል ሓመመ ክንብል እንከለና ተራ ሕማም ኣይኮነን ከቢድ ስቃያት ኣሕለፈ እዩ ብግእዝ ክትርጎም እንከሎ ከቢድ ስቃይ ወዲ ሰብ ብቋንቋኡ ክገልጾ ዘይክእል ስቃይ እዩ ክርስቶስ ኣሕሊፉ ስለዚ ንሕና ከዓ ኣብ ስቃያቱ ንካፈል እቲ ካልእ ስቃያት ክንሓስብ ከለና ክርስቶስ ብርእሱ ብፍታዊ ንስቃይ ተቐቢልዎ ምክንያቱ ድሕሪ ዓርቢ ስቕለት ትንሳኤ ከም ዘሎ ስለ ዝሓስብ ስለዚ መከራን መስቀልን ስቃይን ምእንታና ተቐቢሉ ይብሉ ኣብ ኢሳያስ 53 ምእንታና እንታይ ተቐቢሉ መከራን ስቃይን ዕፀ መስቀልን ክበዱ ተቐቢሉ ስለዚ ኣበው ብዛዕባ ስቃይ ከስተንትኑ እንከሎ ብፍላይ ስቃይ ናይ ወዲ ሰብ ምስቲ ናይ ክርስቶስ ተኣሳሲሮም ከስተንትኑ እንከሎ ኣበው እንታይ ይብሉ ስቃይ መድሓኒት ነፍሲ እያ ስቃይ እንታይ ትገብራ ንነፍሲ ትፍውሳ ከም መድሓኒት እያ ስቃይ መንገዲ ትሕትና እዩ ሰብ ካብ ትዕቢት ይወርድ ናብ እግዚኣብሔር ድማ ይቐርብ ዝሓለሓለ ግዜ ምልክት ኮይኑ ይመጽእ እዩ ካበይ ከም ዝወደቕካ ዘክር ዝብል ከሳቀየካ ክእል እዩ ስቃይ ናይ ቅዱሳን መንገዲ እያ መርሓ ጎደና እያ ኩሎም ቅዱሳን ተሳትፎ ስቃይ ኣለዎም ብስቃይ ናብ ቅድስና በፂሖም ቅድስት ሪታ ክንርኢ ንኽእል ፓድረ ፒዮ ክንርኢ ንኽእል ቅዱስ ፍራንቸስኮስ ክንርኢ ንኽእል ድንግል ማርያም ብዓባያ ናይ ስቃይ ሞዴል ንሳ እያ ስቃይ ክሳብ ምድሓን ክብሪ ይህበካ ቅዱስ ጳውሎስ ኣብ ሮሜ 8:18 እንታይ ይብል ስቃይ ዝዘመን እዚ ነቲ ኣባና ክግለጽ ዝመጽእ ዘሎ ክብሪ ከም ዘይመዓራረዮ ኣኣምን ይብል ድሕሪ ስቃይ እንታይ ኣሎ ብሎ ክብሪ ኣብዚ ምድሪ ስቃይ ኣሎ ብሎ ግና ናብቲ ናባና ዝመጽእ ኣይመዓራረዮን እዩ እቲ ዝዓቢ እቲ ዝኸብር እንታይ ይብሎ እቲ ክብሪ ናይ ክርስቶስ ይብሎ እምበር ስቃይ ካብ ሓጢኣት ሰብ እዩ ዝመጽእ ኣብዚ እንታይ ክርዳእ ንኽእል ኣምላኽ ንሰብ ብሓቀኛ ብፍቓድ ናጽነቱ ይፈጢሮት ፍሪ ዊል ዝበሃል ይመሪጽዎ ሰብ ንጽቡቕ ወይ ንእኩይ ክመርጽ ይኽእል ኣዳምን ሔዋንን እግዚኣብሔር ተጻረሩ ብዛዕባ ብሉይ ህይወት ወይ ሓጢኣት ኣዳም ብዙሕ ግዜ ንዛረብ ኢና ኣዳም እንታይ ኣምጽኡ ሞት ሕማም ስቃይ ጽልኢ ውግእ ናብ ዓለም ክመጽእ እቲ ኣፍ ደገ ኣዳምን ሔዋንን እዮም ከፊቶም ኣብ ዘፍጥረት 3 ወይ ከዓ ኣብ ሮሜ 5:12 ኣምላኽ ንሰብ ዝፈጠሮ ንስቃይ ኣይኮነን እንተኾነ ብምኽንያት ሓጢኣትና ዝመጸ ውጽኢት እዩ ኣምላኽ ሰብ ክሳቀ ስቂሉ ኣይጥምትን እዩ እንተኾነ ፍቓድና ከየገደደ እቲ ስቃይ ከነስተማቐሮ እሞ ካብቲ ስቃይ ትርጉም ኣምፂእና ራዲካል ሳኒሽን ዘይጣዓየ ጉዳያትና ከነጥዕዮ ይሕግዘና ስለ ዝኾነ ኣብ ልዕሊና ክህልወና ዘይክእል ፍቓድ ኣይኮነን ኣምላኽ ኣብ ልዕሊና ኩሉ ፍቓድ ኣለዎ ክርስቶስ ንገዛእ ርእሱ ፍቓድ ካደ እምበር ፍቓደይ ኣይኹን ኣብ ምባል ብፅሒ እዩ ካብ ስቃይ በረኸት ወይ ጽቡቕ ነገር ይርከብ ዶ ወይ ይርከብ እወ ብቅዱስ መጽሓፍ ክርኢዮም ከለና ካብ ስቃይ በረኸት ኣሎ እንተኾነ ኩሉ ስቃይ በረኸት ኣይኮነን እንተኾነ ኣምላኽ ነቲ እኩይ ንጽቡቕ ይቕይሮ እዩ ሓደ ግዜ ሰባት ኣብ ህይወቶም ስቃይ መከራ ሽግር ተጻብኦ ስደት ክገጥሞም ከሎ መጸበቂኦም ይኸውን ምክንያቱ ፈተና ናይ ክርስቲያን ልክዕ ከምቲ ወርቂ ብሓዊ ዝኹላዕ ክርስቲያን ከዓ ብፈተና ስለ ዝኹላዕ እዩ ኣብዚ ዓለም እዚኣ ዘሎ ስቃይ ንግዚኡ እዩ ንዘለዓለም ኣይኮነን ንስኻ ንስኺ ኣብ ስቃይ እንተደኣ ኣለኻ እቲ ስቃይ ንዓኻ ንጽቡቕ ከውፅእ ይኽእል እዩ ቅዱስ ኣውግስጢኖስ እንታይ ብሎ ትሪ ግዜ ካብቲ ሕማቕ ነገር እግዚኣብሔር ጽቡቕ ነገር ከውፅእ ይኽእል እዩ ኣብዚ እንታይ ንርዳእ ንኣብርሃም ስቃይ ፈተና ሂብዎ ኣብ ዘፍጥረት 22
ግን እቲ ስቃይ ዝመፀና አብርሃም ናምንታይ ኣምፂዎ ንእምነቱ ክፅምብል ገይርዎ ንዮሴፍ ስቃይ ኣምፂዎ ብመን ብሕዋቱ ኢየሱስ እንታይ ይብል ፀሩ ለሰብ ሰብኣ ቤቱ ይብል ንወዲ ሰብ ፀላእቱ ቤተሰቡ ይብል ንዓበይቲ ህዝቢ ከድሕን ከዓ ኣኽኢልዎ እቲ ስቃይ ዘምፅኣሉ ኣብ ዘፍጥረት 50 ቁጥሪ 20 ክንረክቦ ንኽእል ኢና ነጊሱ ንኢየሱስ ክርስቶስ ጎይታናን ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንስሙ ይኹን መስቀል ከቢድ ስቃይ ኣምፂሉ ግን እቲ መስቀል ስቃይ ደምፃሉ ናምንታይ መፅዩ ንዓለም ንምድሓን ኣብቂዕዎ ማለት እዩ ዮሃንስ 3:16 ከምኡውን ንስኻ ንስኺ ኣብ ሕማም ሽግር መከራ ስቃይ ተፃብኦ እንተደኣ ኣለኻ ኮይንካ ወይ እንተደኣ ኣለኹ ኮይንኪ ንኻልኦት ሰባት ክትረድኦም ትኽእል ኢኻ ንስቃይካ ናይ ምፅማም ፓስዮ ዝበልክዎ በቲ ሓደ ወገን ምስቃዩ በቲ ሓደ ወገን ምፅዋር እዩ ስለዚ ንስቃይካ ተፃዊርካ ክትከይድ ከለኻ ንኻልኦት ኣብነት ኮይንካ ካልኦት ካባኻ እናተምሃሩ ክኸዱ ይኽእሉ እዮም ስቃይ ንፅቡቕና እዩ ዝቕይሮ ስቃይ ቤት ትምህርቲ ናይ ሂወት ተመክሮ እዩ ቤት ትምህርቲ ናይ ሂወትና ተመክሮ እዩ ስቃይ ክንሓስብ እንኮለና ክቡራን ብክርስቶስ ኣሕዋተይን ሓተይን ኣምላኽ ስቕ ኢሉ ዝርኢ ኣምላኽ ኣይኮነን ክንብል እንኮለና እምበኣር ኣምላኽ ኣብ ስቃይና ሱቕ ኣይብልን እዩ ንኢየሱስ ክርስቶስ ልዑል ኣምላኽ ኮይኑ ናብ ዓለም መፀ ክርስቶስ ኣምላኽ ኮይኑ ናብ ዓለም መፅዩ ስቃይ ሰብ ተሳቲፉ ኣብ ጸሎትና እንታይ ንብል ዘበእንቲኣሃ ለቤተ ክርስቲያን ተፀፋኢከ በውስተ ኣውድ ምእንቲ ቤተ ክርስቲያን ክትብል ኣብ ዓውደ ጲላጦስ ምእንታና ተፀፋዕካ ስለዚ እቲ ስቅያት ድሮ ተቐቢልዎ ኣብ መስቀል ሞይቱ ከዓ ተንስኡ እዚ ከዓ ኣምላኽ ንስቃይና ስቃዮ ስለ ዝገበረ እዩ ናይ ብዙሓት ለቀነም ክምህራቐኒ ነይረ ስቃይ ናይ ጌተ ሰማን ስቃይ ናይ ክርስቶስ ኣበይ ዝጅምር ኢሎም ኣብ ሰሙን ሕማማት ኢሎም ንብዙሓት ኣይኮነን ሰሙን ሕማማት ፍጻሚ እዩ ናይ ክርስቶስ ስቃይ ካብታ ኣዳም ዝወደቐላ እዩ ዝጅምር ካብታ ኣዳም ዝወደቐላ ክሳብታ ጌተ ሰማን ዝሓዝዎሞ ንዓርቢ ስቕለ ዘምፅዎ እሳይ እታ ፓሽን ናይ ክርስቶስ ትበሃል ምክንያት ኣዳም ምስ ወደቐ ክርስቶስ ሓዚኑ እዩ እግዚኣብሔር ሓዚኑ እዩ ኣዳም ገዛ ርእሱ ከድሕን ከም ዘይክእል ፈልጦ ነይሩ እዩ ስለዚ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 3:25 እንታይ ይብል ኣምላኽ ነቲ ቀደም ዝተገብረ ሓጢኣት ካበይ ዝመፅእ ሓጢኣት እዩ ካብ ግዜ ኣዳም ክሳብ ለይቲ ሎሚ ዝተገብረ ሓጢኣት ብመለኮታዊ ትዕግስቱ ክሓልፍ ሓደጎ ንሱ ንክርስቶስ ከዓ መተዓረቂ ብደሙ ገይሩ ኣቆሞ ይብል ኣብ ሮሜ 3:25 ስለዚ ንክርስቶስ መተዓረቂ ገይሩ ዘምፅኦ ዘሎ ብመለኮታዊ ትዕግስቱ ነዚ ኩሉ ግዜ ዓመታት 5500 ዓመት ክሳብ ክርስቶስ ዝመፀላ መዓልቲ ተፀሚሙ ሓሊፍዎ ኣብ መወዳእታ ብክርስቶስ ከዓ መተዓረቂ ገይርዎ ይብል ስለዚ እንታይ ንርዳእ ካብዚ ፈተና ንግዜ ይፈቅድ እዩ እንተኾነ ግን ኣብ መጻኢ ንዘለዓለም ስቃይ ይጠፍእ ዘለዓለም ስቃይ ትበሃል የለን እቲ ብሓጢኣትካ ከይተነሳሕካ ሓሊፍካ ብሓጢኣትካ ነብስኻ ናብ ገሃነም እሳት ተወፍዮ እንተዘይኮይኑ እቲ ናብ ኣምላኽ መፂእካ ንስቃይካ ብትርጉም ክትነብሮ እንተደኣ ክኢልካ ናይ ዘለዓለም ሂወት ኣለካ ማለት እዩ ኣምላኽ ከዓ ንብዘሎ ንብዓት ካብ ዒንቶም ክደርዝ እዩ እስከ ራእይ ምዕራፍ 21:4 ንርኣይ ኣምላኽ ከዓ ንብዘሎ ንብዓት ካብ ዒንቶም ንመን ነቶም ዝተሳቀዩ ካብ ዒንቶም ክደርዝ እዩ እቲ ቀዳማይ ሓሊፍ ኣይናይ እቲ ቀዳማይ ስቅያት መከራ ሽግር ተፃብኦ ሕማም ኩሉ ድሕሪ ደጊም ሞት ኣይክኸውንን እዩ ድሕሪ ደጊም ሓዘን ወይ ኣውያት ወይ ፃዕሪ ወይ ስቃይ ኣይክኸውንን እዩ ስለዚ እግዚኣብሔር ድሮ ተነቢለ ማለት እዩ ነቶም ዝሳቀዩ ከምዘይገድፎም እኳ ደኣ ንብዓቶም ክደርዝ ምዃኑ እቲ ቀዳማይ ሂወቶም ክሕልፎም ምዃኑ ሞት ከምዘይመፆም እንታይ ደኣ ምስ ኣምላኽ ከቢሮም ሓዘንን ኣውያትን መከራን ዘይብሉ ሰማያዊት ኢየሩሳሌም ክወርሱ ምዃኖም ኣብ ራእይ 21:4 ይዛረብ ከምኡውን ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 1 ካብ 1 እስካብ 10 እውን ይዛረብ ስለዚ እቲ መልኣክ እንታይ ይብላ ኣሎ ከምኡ ክብል ከሎ ሰማዕክዎ ንመን ንክርስቶስ መን እዩ ከምኡ ዝብል ዘሎ ዮሃንስ መን ዮሃንስ ወንጌላዊ ኣበይ ኣብ ደሴት ጳጥሞስ ምስ መን ይዛረብ ነይሩ ደሴት ጳጥሞስ ምስ ክርስቶስ ይኹም ኢልዎ ብመልኣኹ ገይሩ ተዛሪብዎ ደጊም ናይቶም ዝሳቀዩ ዘለዉ ምእንታይ መከራ ዝረኽቡ ዘለዉ ስደት ዝረኽቡ ዘለዉ ምንቲ መስቀል ተሸኪሞም ዝኸዱ ዘለዉ ኣብ ዝተፈላለየ ኩነታት ናይ ሂወቶም ዘሎ ስቃይ ዝሳቀዩ ዘለዉ ሞ ናተይ ኣመንቲ ዝኾኑ ሰባት ኣዒንቶም ናይ ንብዓት ክደርዝ እየ እቲ ቀዳማይ ክሓልፍ እዩ ሽግሮም ክሓልፍ እዩ ረህዋ ክመፅእ እዩ ደጊም ሞት ኣይክኸውንን እዩ ሞት ናይ ስጋ የለ ሞት ናይ ነፍሲ ኣይክኸውንን እዩ ድሕሪ ደጊም ሓዘን ኣውያት ፃዕሪ ኣይክኸውንን እዩ ናይ ተሓጓስ ቦታ ኣሰናድየሎም ኣለኹ እናበለ ነቲ መልኣኽ ይዛረቦ እቲ ምስጢር ስቃይ ሙሉእ ክትርዳእ ንኣይኮነን ዝመፅእ እንታይ ደኣ ዋግዋጎ እዩ ኪንኡ ክመፅእ ዝኽእል ክብሪ ኣምላኽ ኣለዎ ስለዝኾነ ኣምላኽ ንሰብ ክርዳእ ዘይክእል ኣይኮነን ኣፀቢቑ ዝርዳእና ንኢዮብ ከም ዝተሓተተን ፈለጥ ኢና ሰይጣን ይሓቲትዎ ንእግዚኣብሔር ኣምላኽ ንሰብ እንታይ ዝገበረካ ኢልዎ እንታይ ዝገበረካ
كم يلون እግዚአብሔር አይሐትትም እንተኾነ ንሱ ኣብ ልዕሊ ኩሉ ኮይኑ እንታይ ገብረና ይብል ይሕልወና ከም ሰብ አይሐትትን እዩ እንታይ ጌርካ እንታይ ጌሩካ አይብልን እዩ ትናትና ጽንዓት እታንታ ፎርቲቲዩድ ትናታ ቴምፐራንስ ብሙሉ ርእዩ ኣብ መወዳእታ እንታይ ገብር እግዚአብሔር ኣብ ላዕሊ ኮይኑ ይሕልወና ህዝቢ እስራኤል ኣብ ምድረ በዳ كحلف كل مكرك حلف كله مصحف ناي زي ما قداسينا انتي يبل مرهمو معال تبدمنا يبلا وبرهان بليليت سلازي تهزب اسرائيل ام مكرا ناي 4 عمت مدر بدا كحلف كله سقاي مكرك حلف كله مرهمو معال تبدمنا ميكائيل غيرو ابي عليهم ناصلي يخيد نيرو سلازي እግዚአብሔር كم زحلونا بو نردا نيغزي فقد يفتفتنا نصبقو ግን ውጽኢቱ ዓብይ انت واحد ابسق انت دالنا خوينا ناملاخ نصلي املاخ وتر غزي ابغوننا الله صوعن مو كمل سلكاي سلازبل ወይ ከአብ ኻሉ ቋንቋና ኢየሱስ ቋንቋ ክንዛረብ ኣብ ማቴዎስ 11:28 አንቱም ጾር ዝኸበደኩም ናባይኑ አነ ክዕርፈኩም ስለዚ ንጸሊ ናው ኣብጎንና ከም ዘሎ ንሕሰብ ቅዱስ ዳዊት ኣብ መዝሙር እንታይ ብለ መስለኩም ሕዋተይና ሓተይን ኣብ መዝሙር 34:18 እግዚአብሔር ነቶም ልቦም ዝተሰብረ ቀረብኦም ነቶም መንፈሶም ዝተደቕሰኸኒ የድሕኖም ልብና ብዝተፈላለየ ክስበር ይኽእል እዩ ብፈተና ካብ ሰባት ዝመጽእ ካብ ዓለም ዝመጽእ ካብ ሰይጣን ዝመጽእ ካብ ኩሉ ዝመጽእ ልብና ክስበር ይኽእል እዩ ክንሳቐ ንኽእል ኢና ክንነብዕ ክንሓዝን ንኽእል ኢና መንፈስና ክድቆስ ይኽእል እዩ እግዚአብሔር ግን እዞም ከምዚኦም ዝኣመሰሉ ሰባት የድሕኖም ይብል እቲ ስቃይ ንዘለዓለም ኣይኮነን ንግዜ እዩ ኣብ ፍጻሚኡ ግን ጽቡቕ ውጽኢት ከም ዝህብ ድጉጽ ነገር እዩ ስቃይ ደቂ ሰባት ኣሕዋተይን ሓተይን ምስጢር እዩ ግና ትርጉም ዘይብሉ ከዓ ኣይኮነን ብመንጽር ብርሃን ናይ ክርስቶስ ናይ ድሕነት ስቃይን ሞትን ስቃይ ደቂ ሰባት ብልጫ ወይ ከዓ ሲግኒፊካንስ ክንሪኦም ከለና ድሕነት እዩ ዝዕትር ስቃይ ናብ ድሕነት እዩ ዓርቢ ስቕለት ኣብ ዓርቢ ስቕለት ጠጠዋ ይብልን እዩ ብትንሳኤ ዓወት እዩ ዝዛዘም ስቃይ ናይ ሰብ ከዓኒ ንግዝያዊ እዩ ብዓወት ክዛዘም እንከሎትናቱ ሲግኒፊካንስ ግን ዓብይ እዩ ከም መጠን ክርስቲያን ንሓድሕድና ብዝህልወና ፍቕሪ ባህርያዊ ይኹን መልእልተ ባህርያዊ ሱፐርናቹራል ማለት እዩ መንገዲ ስቃይን ቃንዛን ደቂ ሰባት ከነጉድል ወይ ክንኪ ተፀዊዕና ኢና ስለዚ ሰባት ክሳቀዩ እንከለዉ ምስኦም ምስቃይ ሕሙም ክትርኢ እንከለኻ ምስቲ ሕሙም ምስቃይ ሓገዝ ዘድልዮ እንተ ደኣ ኮይኑ ምስኡ ክትሓምም ምድላይ ምክንያቱ ኣብቲ ሕሙም ኢና ክርስቶስ ንርኢ ኣብቲ ድሳቃ ሓውና ኣብታ ትሳቃ ሓፍትና ኣብቶም ድሳቆ ህዝብና ኣብቶም ድሳቀዩ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኢና ንርኢ ስለዚ ኣብ ስቃያቶም ክንሳተፍ እንከለና ኣብቲ ስቃይ ክርስቶስ ኢና ንሳተፍ ከምቲ ክርስቶስ ንስቃያትና ትርጉም ክህብ ዝመፀ ማለት እዩ እዚ ኮይኑ ግን ገለ ዓይነት ስቃያት ብፍላይ ሞራላዊ ቃንዛታትን ስቃያትን ብመንገዲ ዘይፍትሓውነት ንርኢና ኣብቲ ጉዕዞና ዘይፍትሓዊ ዝኾነ ስቃይ ንርኢ ስእነት እምነት ተስፋ ፍቕሪ ተነፂገአ ዝብል ስምዒት ክንርኢ ንኽእል ኢና ተገዲፈአ ዝብል ስምዒት ከልወና ይኽእል እዩ ጎነፅን ጽልእን ኣብ ህይወትና ስለ ዝበዝሐ ስቃይ ክኸብደና ይኽእል እዩ እዚ ስምዒታውያንን መንፈሳውያንን ቃንዛ ምሳና ነዊሕ ግዜ ክነብር ይኽእል እዩ ከም መንፈሳውያን መጠን እውን እቲ ስምዒት ምሳና ክነብር ይኽእል እዩ ንነዊሕ ግዜ ክፀንሕ ይኽእል እዩ ከምዚ ዓይነቱ ስቅያት ክፅወር ዝከኣል ምስ ክርስቶስ ብምትሕብባር ጥራሕ እዩ ንሱ ንሕማምና ፀሮ ንሕና ከዓ ብስምብራቱ ሓወና ዝብሎ ኢሳይያስ ማለት እዩ ስለዚ ሰባት ንነዊሕ ግዜ ን20 ዓመት 30 ዓመት ንዓመት ን6 ወርሒ ነሰሙናት ዝኸይድ ስቃይ ክልዎም ይኽእል እዩ ስቃይ ናይ ስጋ ስቃይ ናይ መንፈስ ስቃይ ናይ ኣካል ክልዎም ይኽእል እዩ ኣብ ክርስቶስ ክእትውዎ እንተ ደኣ ክኢሎም ግን ክርስቶስ ነቲ ስቃይና ዝስከሞ ንሕና ኣይኮንና ዝስከመልና ስለ ዘለና ብስምብራቶም እንታን ክንሓዊ ንስቃይና ኣብ ናይ ትርጉም ክርስቶስ ሂብና ብናይ ተመስገን ህይወት ክንነብር ተኽእሎ ስለ ዘሎ እዩ ዝብል ዘሎ እምበኣር ከምዚ ዓይነቱ ስቃይ ክፀውር ዝከኣል ምስ ክርስቶስ ካብ ኮነ ሓርነትናን ድሕነትናን እዩ ዝረጋገፅ ክርስቶስ ዮሃንስ እዚ ቅዱስ ጳውሎስ እንታይ ብሎም ክርስቲያን ገላትያ ብሓርነት ክንነብር ክርስቶስ ሓር ኣውፂና እሞ በርዑት ባርነት ኣይትቆረኑ እቶም ኣርዑት ባርነት እዮም ስቃይ ዘምፅልኩም ዘለው መከራ ሽግር ተፃብኦ ህይወትኩም ዘምፅልኩም ዘለው ክሓልፍ ደኾን ኢኹም ኢልኩም ትሳቀዩ ዘለኹም ስደት መከራ በዚሑ ሞት በዚሑ ስቃይ በዚሑ ስራሕ ምስኣን በዚሑ ወረቐት ምስኣን በዚሑ ዝበሃል ቋንቋ ዝመፅእ ዘሎ እዚ ስቃይ እዚ ኣብ ክርስቶስ ትርጉም ከተልብስዎ ሓደራ ይብሎም እምበኣር ከምዚ ዓይነቱ ስቃይ ክመፅእ
بمنجد ጸጋ እግዚአብሔር ክንሕልዎ የድልየና እስከ ኣብነት ክንወስድ ኢና ቅድስት ፋውስቲና ንስቃይ ብከምዚ ስዕብ ትርድኦ ነይራ ስቅያት ንኹሉ ነገር ናብ ጎኒ ገዲፋ ንነፍሳ ካብ እግዚአብሔር ህላዌ ክህልዋ መንገዲ ትጥቀመሉ ነበረት ስቃይ ኣብ ህይወታ ነይሩ ዘይነበረ ይኮነ ግን ነቲ ስቃይ ገዲፋሲ ከም መንገዲ ትጥቀመሉ ነይራ ናብ መን ዝመርሓ ናብ ክርስቶስ ዝመርሓ بعباي سعال تتقع نيرا كبيد عباي سعال نيروا معنات ابت زمن تي ايرلي سرتيس بزحات كهناتنا ون كاب ايرترا نوصا هاجر كمهار زخدو بعباي سعال يميتو كابا فسحا قبر املاح قدوس جمير كمالتي بعباي سعال يميتو ابت غزيتي تغزينا ابا فسحا زنبرو الاوانا نيرا قدوس فاوستينا عباي سعال مولي اوروبا مدهاني سلا زي نبرمو بزح سب تقتل سلا نبرت نسا بعباي سعال تساق نيرا نزناو حغزي خا كاب قدام ناب هوسبيتال ناب قدام تخيد نيرا أب كبابي أب زلوا خي ترفه زسكحكح زرباتات بزعبقة يسمع نيرو موت كده دي حشكي كاب سقايكي نابلو بز حساباتون تسفه بواي نبرن بتمساسال منقدي أبناء كريستوس سقاي بمنقدي بوسات أو هياب سلز نبرا زير قنوات شنكارا عصال كريستوس تساتفيت نيرا أب سقاي كريستوس أمسي واتحماما سيز نذكر دا بعلا خبق على خبز ولتو كاسمعكمي انتي تبل ኢየሱስ ምንት ውሽጣዊ ስቅያተይ ምንት ድርቀት መንፈሰይ ምንት ራዕድን ፍርሕን ዘይርጉጽነትን ምንት ጸልማትን ውሳጣዊ ዓሚቕ ለይትን ምንት ፈተናታት አጸገምቲ ተመክሮታት ኣብ ህይወተይ ምንት ክትገልጾም ኣዜ አጸገምቲ ዝኾኑ ስቅያት ብፍላይ ካ ምንትቶም ማንም ክርዶም ዘይክሉ ስቅያተይ ምንት ሰዓትን ሞትን ቃልስን ምረቱን ኣመስግነካ ኣለኹ ትብል ነይራ ብሓቂ ልብኻ ስትንክፍ ቃሊ ኣውሳጣዊ ዘሎ ስቅያተይ ድርቀት መንፈሰይ ራዕዲ ፍርሒ ዘይርጉጽነት ጸልማት ዓሚቕ ናይ ጸልማት ለይቲ ፈተናታት አጸገምቲ ተመክሮታት ካብ ውሽጠይን ካብ ሰባትን ዝመጻን ዝነበረ ክገልጾም ኣዝዮም አጸገምቲ ዝኾኑ ስቅያታ ውሽጠይ ዘለኒ ንስኻ ጥራሕ ትርድኦ ኣምላኸይ ምእንትቶም ማንም ክርድኦም ዘይክእሉ እውን ኣለዉ ኣብ ህይወተይ ከም ናይ ልክዕ ዝሳቀዩ ሰባት እውን ኣለዉ እሞ ተሰዓታት ናይ ሞትካ ቃልስኻን ምረትካ ንኣብኡ ስለ ዝሓወስካየ ንስቃተይ ንስቅያተይ أمسجنك كله تبل نيرا بعد سكيات بخمي مس ملاختي تحقواس زقت مويز اللاجب سكياسي أبو نتايبلو نامناي ملاختي تحقواسي زمسا كايبلو نقدس تفاوستينا استوها بملاختي ملكوتها محرد ناي تحقواسن تسفان ملاختي نير اتم انتاي ابتناي سكيات جيزي ابتناي جيزي تصولوت زركوب حتى استفلالي سقايت هب هيوتهم زلو مو ابتناي كريتيكال ساعات ناي ساعة سلسته زقبر تصولوت انتدعى نمحرتي ذكرهم لنفس وقفهم كمحرمين زبلا سكياتنا شجرنا مكرنا سدتنا حمامنا ناينويح الزمن مسكلنا ابتانا يسعى السلسة زقبر ويك ابز حمام سمون حمامات بفولي زقبر صلاتات كريستوس كونت طمخانو نقدس فاوستينا نجير واي اغزيابيرنا عنا زلو فقر المحرتن درت البؤيو بزح جزي ابستم هوري سمعكم انت اخونكم يقولي يعني ميزيريكوردي فولوتوس تاي مالتيو ابغص ክርስቶስ محرت እግዚአብሔር አቦ ንርኢ ምክንያቱ ከም ጳውሎስ ጳውሎስ ብሎን ቆሎሲያስ ጽሑፍ ከሎ ክርስቶስ ቀጥተኛ መስለና እግዚአብሔር አቦ ይብሎ ስለዚህ ንክርስቶስ ክትምት ከለኻ ኣብ ስቅያቱ እግዚአብሔር አቦ ኸናዓኻ ክምሕር በተሓደ ወገን ትርኢ እንተ ጠመትካ ኢየሱስ ኣብ መስቀሉ ክትነጽሕ ኢኻ በቲ ደሞ ስለዚህ ስቅያተይ ሕማመይ ሽግረይ ኣብኡ እዩ ስለዚህ ኣብዚ ሰሙን ሕማማት ብፍላይ እነስተንትኖ እንታይ እዩ ንስቅያትና ሓዊስና ዓርቢ ስቕለት ኣብኡ ተቐቢርና ብትንሳኤ ሓድሽ ህይወት ክንለብስ اتسترف أرجيس سبنت أرجيت تحسسوا أرجيت أنا وبرا أرجيت كريستنا أرجيت قده هيوت ون كي تعرفه أو خبرك خلال له عمت قصيرنا فاسيك عين بعلننا نحنا بترجمنا خلنا ورز قبنا خمتهم قدامات كريستيان بترجم زنبور وزنبور ما إجزي أبيهن سكياتهم ترديو بعوض كتنصوم زخاء عليه كبران بخصوص حواتين حتى إذا تازي دحنا بزخنا اللي جزي سكياتنا يفكسنا بيت تسقعنا ناب كريستوس هيوتنا بملؤه أو كله سكياتنا منفسه دخنتنا ناو كريستوس يزتقلبنا زيادة أتقام مزخون صبيب صداف من قدي بأمان استملأ مزخون كريستوس قلنا يخيدكم زلو قدمنا يمرحلنا خمزلو من قدن حقن هيوتن كون يغواسينا خمزلو سنس كنقبر لنا سلازي أب صلوة السلامة مدسب أب سجدت قدس قربان السلامة مدسب نباب قدس مصحف السلامة مدسب سقطع السلامة مدسب هيوتو بمنفساونا زمر حسب نتي أب هيوت زلو سكيات أب حقنيا ترجمنا كريستوس نامسه نخعوت ذات أقوم أيقونه كلاي نسكياتنا عبر بحنا دخن كيرم نخل ذا ساق نفس انتاي ساق نفسك كبهاللوين نسكياتنا عبر بحنا خن كيرو نخل نجاراتنا كوننا كلوت أم نخل دمالته هو نخل
استبهلوا حجي صنيلكم سمعوا امناي نغو اوفرين صلاتنا امناي نغو صلاتنا من تخحس حطياتنا لصلاتنا سرحنا سقياتنا نوفينا نفسو كفسب ابي تخسيان كاتخونو نغو نقداس يخون نستنتنو يخون وي كاب غزو خنقلن كلو زبلانتايو او غويتاي زامعت زيا من تخحس حطياتين لاي صلاتين سرحين سقياتين اوفي كالو الي وص سرحنا تاكلاو سقياتنا امورنا تامورنا خاطر دورس يبحال بانجليش تدورس انتي مالتي ناي امورو سقياتون كلولنا خني وردتنا يصغنلا اتي ناي نغو نغبر صلات زي عقبتنا انتلنا خوينو خا لوط البونت منتان كيهلونا اب علتاو تغباراتنا حاده مرآيا سقياتنا ناب عاوت كم زنصانا ملكت يهبنا تناي نغو صلاتنا تو اوفرين زبحال مالتي قدس باولوس بزعبا زيا قال اللاتو حزو اب كلاي قرنطوس 1:4 كلاي قرنطوس 1:4 تايبل بتنرئسنا كاب املاخ نصنانا علو مصننا نتوم اب صببا زلو اب شجر مكران زلو كلاتهم كنصنانا من تخكال الناس بصببانا زبله زصنانعنا من يلو كريستوس يلو ويكا اغزيابير بروس يلو انتاي زبل زلو نرئسنا كاب املاخ مصننا من تخركب نتوم اب صببا زلوون اب سقاي اب مكرا اب شجر زلو نعاتاتهم من تخنصنانا علوسي اقدمو نتناتنا اب هيوتنا زلو سقاي شجر مكرا تصابو سدت حمام موت بملؤ بسببنا زصنعنا كريستوس بينو طرحيو يبا نحنا كمتن ناي قدس قربان وانجيلاويان كم تختلتي ناي قدس دنجل مريم متن نسبات انتينا خنبلهم زغباينا نسقياتنا مس علامه حوارياونتنا كنوفينا نحتت سقياتنا سي حوارياونتنا سقياتنا علامانا مخانو صندق علامانا مጨረሽቱ እግዚአብሔር مخانو بز حلف سقاي او نغتس زي كناسي تزمص كبري انا كبري زهبنا اذا مالت من تفلطت حقኛ ህላዊ ኢየሱስ ኣብ ቅዱስ ቁርባን ክሰፍሕ ተናይ ክርስቶስ ፓሽን من سقيا زملو حمامات خنمل كلنا ناي ቅዱስ ቁርባን ስግደት ኣብ ሙሉ ዓለም እንት ክሰፍሕ መልእኽቲ መለኮታዊ ምሕረት ኣብዛ ሃርቲን ወርልድ ወይካ እትሳቃ ዓለም من تخزرقح نبيت كريستيان بمنقدنا اي محرس سرح نمهناصينا نسقياتنا تصاويرنا ينخيد وي كان نسقيات كريستوس اب نفسي من لا الله خذ ولا حواري باولوس ترجم هبو الله خذ ولا نزع عالم زياسي و ناي قدس قربان سجدت اب سقياتنا كريستوس اب ادوريشن من تانكن لما دمو عالم توغودي اسلازلا بعالم بسغا بسيطان رأس عالم توغودي اسلازلا ناف كريستوس من تكتمص از نغير زخم زدليا مالتي اتخال سقاي دحنتاو واغا لو عسبلو دسقه عسبلو يوسف انت ايلون حواتو نسخاتكم غدغاد دربيخمني اغزيابير غنا خبيرني يلو كلهم حواريات كلهم قدوسان كلهم ابو تسديدهم شماما صليمم كفو غيرمم كله قدوس باولوس انت ايلو سلا كريستوس زي تبهلنا ينغير يلن تصريفنا قمشنا تغوتيتنا تهاريمنا تأسيرنا تقفيدنا سبات اب قمينا حمقات إلومنا حدا نغير غنا يفلطم بدغنا كواز مهمنان تمسلنا ابصص صباحينا غن نحدس يلو اتا ابصص صباح نحدس الله مستين قربانيا نسحيا سجدتيا اب كريستوس ام مسقلون صنع زخونه امنت مهلاوي سلازي نزخر دو يدلنا دق سبات نسقياتهم مس مسقل يسوس مستي ولقاوي حساباتهم كحبرو يحتتو بفلاي ግን مسناي ጽንሰታ ማርያም ወይ ከናይ ድንግል ማርያም ዝኽተሉ ካህናትን ደናግልን ምእመናንን ኩሎም ሓቢሮም እቲ ኣብ ልዕሊ ማርያም ዝወረደ ሸውዓተ ስቅያት ብክርስቶስ ዝመጻ ስቅያት መስምዖን ዝተነበየላ በዚ ሰንኪ ህፃን እዚ ሴፍ ንልብኸ ሰንጢቕዎ ኸይዲ ዝበላሞ ነቲ ስቃይተ ተጻዊራ ካብ ስደቱ ስጋብተ መጨረሻ ናይ ዕለተ ሞቱ እቲ ስቅያቲ ደቂ ማርያም ዝኾኑ ተኸተልቲ ማርያም ዝኾኑ ካብዛ ድንግል እዚኣ ሞዴል ናይ ስቅያት ገይሮም ክመሃርዎ ተዳኺሎም ኣብ ዓወት አሉ ምክንያቱ ወዳ ንዓወት ከም ዝበጽሕ ኣቀዲማ ትፈልጥ ስለ ዝነበረት እያ ንኹሉ ነገራት ብትዕግስቲ ኣብ ውሽጢ ልባ ተስተንትኖ ነበረት እንታይ ማለት እዩ ነቲ ስቃይ ትርጉም ሂባ ናይ እግዚአብሔር ቃል ትርጉም ሂባ ናይ እግዚአብሔር መንፈስ ትርጉም ሂባ ተኸደ ስለ ዝነበረት ሰባት ከዓ በዝንኹ ኾድዮም ሳልሳይ ከም መጠን ሰዓብቲ ክርስቶስ ንስቃይ ከነወግደን ይከኣል ዶ ሰዓብቲ ክርስቶስ ኢና ተኸተልቲ ክርስቶስ ኢና نسقاي كانوا وجودنا خلده نحن كلنا حواتين حتين عمنا نبعت سنشروتات عمنا نبعت قلا ينزلنا أبصلتنا خمينا نبل عمنا نبعت قلا زلنا نبلنا أبت سلامنا أخونا قصنا نصلي
بز خاني أب هيوتنا سقايا لنا أب هيوتنا فتنا لنا يسوس أماتيوس 16:24 تايبل كسعب نزدلي هيوتو يمنن مسقال على العلد ما يسعبني مسقال على العلد تاي مالتي معال تاوز قطمنا شجر مكره تصابؤه سدت حمام سقاي ناي منفس يكون ناي سقا نازي حزنا اجر كريستوس أنت كريستوس أداو كريستوس سبنت كريستوس أكل كريستوس نتأمتنا خنكيدين كلنا نتمسكلنا نتي سقاينا نتمكرنا نسي إذا صارا عم نفسي صعنا أتن إحنا استسقنا يو لك أب كريستوس محرم تسلزلوخا بسقياتنا نحوي قدست فوستينا تاي تبنيرا نهيا بسقيات ترديا أتبي واتاز نبر سقيات تناي كريستوس سقيات ترديا كم تبنيرا ملائختي كقون أزخولون تخينهم نيرهم ملائختي كقون أزخولون نيرهم تخينهم بخلت نجر مقون قلنا نيرهم حانتي أب قدس قربان كنقبل كلنا أتخيل إتدما كنساق خلنا واو ملائختي زقون أنيرهم تزخونو تبلا لك قدس فوستينا حواريا ملكوتهم حرت تبهلي أتسوا ملائختك قانون زخول ليرم تزو بخلت تنجر مقانون لا إلى حسب تبل تقدميتي قدس قربان ساتهم سلزي يقبلوا يسجدوا لي تراح ينبر أي يقبلوني كتموت ويا كل يوم قدس قربان أخنا فهم يشوفونه إسياس معرف شدش أنت رأيهم أخنا فهم يشوفونه بشدش بخلتهم فهم قصرهم يخدروا بخلتهم فهم أجرهم يخدروا بخلتهم فهم كا أبشاف عالمي وين شافونه ولا قداسينا وترجزي كتموت ويا كل يوم بعلم ميكائيل عقمي ولا من أي تصوروني يوم تبرهان أنا نسختكم من جن نقبله سكيات نقبله سجون دم النفس الملكوت نقبله صباح حمص كنستنتنا هنا نسو سلازي تاعت بالله ملائكة كقانون زخول نيرم تزخونه as if they are قدس قربان كنقبل كلنا مقانون لنا كنساقو خناخا متقبلونا مرن تردؤون نيرم تبل رابعاي فقري بخمايو أكل هيوتنا وينابرانا محرات زخونه أتفقر خريستوس سكيات زي متص محرات زلوسي أب أكلتنا بخماي زخون بفقري وي بزي فقري كنساق نخلينا قدس فوستينا نخل نجر بتحواس بتعجستي بصنعاتها تساقيات سلزي فقر نيروا تحواس نيروا تعجست نيروا صنعات نيروا نسقياتها بخوم تقبيلاته مبزحتنا بفقر أيكوننا ننساق أكوادا بفرحي برعدي بقنئي بزي عقبت إنا ننساق نمبزحت يوم فرح مسكال زيادة كم مسكال نبعلو يفرحهم كم يسوس مس فقرنا استساقي نحناون من تفقرين نجزي أبير كنساقل لنا سلازي أتسقياتنا بتحقاس كنقبل فقاد كاي خون مبال ناتكاس كريستوس نتساقي بتمج أرشنا جيت سمعنا تقول وابوي ذات وعزي أخابي تتعالى جناخه فقاد كاد أمبر فقاد أيه إذا مالت الناس تساقناون كنفكر سلز بزحت قدسنا بهيوتهم زحلفو مكرا مأسرتي محرمتي مغرفتي كم سقاي كريستوس غيرم سلازري وزنبرو نتات مص سماوت كبرد أمبر نمدراوي أيكونت أبزنا يوازيما خنقبر كلنا أبتنا زيما سلنقدس نحنا انتاي نبل بتقستومو لسماء تتدهن هاجر وبتصلو تصادق يتفسح مكان ذكر سماعتات بوداسي يتفسحو جهادة أمينو من زنتاي مالت بقام قاقز كترجم لكم هو زخري ناي سماعتات نباري إيو بناتهم تعجزتها هاجر حزبي بيت كريستيان تحقس بتقستهم لسماعتات تدهن هاجر تدهن بتسمز قبر مسوات نتحلفنت ناي صادقان سماعتات ذكر صادق نايتهم صادقان بوداسي يزلعل بخبر وداسي يلعل كمي تأمينو جهادة تأمينو يتفسو جهادة يتفسو مالتي يحقسو مالتي جهادة تأمينو هنياتو نتينا كريستوس سقايات تقبلوا موس نتتحقوا سلازي تموتو نعم مسكال قصهم سلازي تموتو نسي سلازي نحنا أزنا قرزي أبهانا كردو خنكل سلازي نقزي أبهي رابو زلنا فقري كسا مود داتا تناي كحسا أقلقلو تتي أتونين زبهالتي أتونين مالتي بإنجليش ناي كحسا ناي حدا أقلقلو كحسا مالتي كان مالو إيد لنا كمي فيليبي معرف كل تشمت ترينا كساموت كسام مسكال تأزز سلازبل كساب تموت كساب تمجر الشغا ننجزي أبير كبرين ترأخينا كريستوس نسقايانا أنتو زخيلي
نبزحات كنا عز جبرن مسكر زخونني أين سكياتنا أبي إسياس 53 عصرت حالة تتقيس له رومي حموش 10 شعات تتقيس له السكيات نبزحات كنا عز جبرن مسكرنا سلازي أتي أبناء سكيات أبي هوتنا زمتس أما تعجزنا يوم بفقاد جزي أبير كنورة أبز خالنا له جزي أتسقي ترجمنا لبسنا نمتس حمشاي أجزي أبير سلمنتاين سكياتنا زف كده أجزي أبير كنساقي أيدلني جن كم ساعبين بحري سب أونتنا أجزي أبير كنساقي يفكري أجزي أبير أبو جن نزل كنساورن كنس أنا نعن تسقى خايه بنا سقيلو كتفتنا يقدر فكاني تسقى يهبك كتواجع له تخل تسقى يهبك فتنا مسمسة كتواجع له لما نتابع حدش كده فتنا خمس نقول بسم يسوع كتواجعه بمسكال كريستوس كتواجعه بمقصريخ كتواجعه تسقى تاتيهبك فتنا يكون زمسة كخل عنا إزمسة سقاي مسارح لوطي بزح جزء فوسي ركوبي جن كم تستسفنا أيكونن أتتصفاتنا يوصلنا ده أتتصفاتنا زنك أخوينو سكياتنا ترجمة هي بناني تصفاتنا ملء أنت أخوينو جن بتصفاس لزز دحنا رومي حموش 24 يفتسم بزح جزء فتناتنا هيوت عدلات يرهولنا يم بزعبة فتنا أرس فوستنا خمزي لا تسعف أنت أخونا تزجرم جن أملاح بعلو يفقدوا مخانو إيو نزز جبرو كجبر كله جن كل جزء عم نفسي سنة مقبار من أنت خجلت وين أنت خمعبلي أملاح نتفتنا زمصو عم نفس ناسي سنة مقبارنا خعبي كنردقو يجبرو إيو تبل إذا دما نايت فتنا إيسوس إذا السعب يلوه كم إلى ترجم صحابته أبي وتا أنا بتحقق سكاز تقبلي يزلخ بدستة تقبلي يزلخ حمامي سيري له كمنات كذا عبي كنب جن سقط بهيب كان يخبط تحقق سينبرا له خصوصا إيسوس السعب يلوه انتهي يلوه ما أنتخي بزعبا زحلفو زلو سكيات رأيهم مسي حج حزو ما أنتخي بزعبا خي زحلفو زلو سكيات وترو أستنتني دحر ما أنتي تساقيو زبلو كله عابو خينو أي كرأيكني التسكيات أنا من تاخي ساقهم زلو خنتر أترديوكي أتناتك السكيات سي عابو خينو أي رأيكني نيشتيو تأنا تساقيو زلو خم أنتقي انت دحنا تهوتكي من تخما خز أمسالك كالوت نفساتي زلازلو بزعبا زوجي سكياتي كتستنتن خلقي عزيق تحقسي بزعلتا أباي أيهود زجبروه فريساويان زجبروه كبت سقطها بهوتي زبصحوه كتحاسبن كلخي يبلا له تحقسي أقدم جرماي نعيشي جرماي لوا كبري لوا مخنياتها وريا يوحنا ستايلوا كرسوس عم مسكالي خبير جرمايو كبري لوا سكياتي واقع علوا تواقع واقع دحنت واقع تنسعي مخنياتو أبدمي يزبلا زلو هيوت الله بدحر حجن زمصون بدمي أنصحيهم كنا بري مالتي ننقص لدقيق سكياتكي نقش يغن عابي سكياتك مالتي مس زقلح سكياتي صبريو نيشتي شجري يقطمكي نيشتي سقاي يقطمكي عبت سقاياتي ترحويسي سلاز حد جزي من سقاي زمولو حماماتو نعنا نعلمن ملع علم محرنا خل كلنا اب هيوتنا خنا ملكتو لنا بفلاي قدم قرص قربان كنا خنصلم كلنا نابانا سقيات ناسي نعنا محرنا خنبلو سلازي حوسي يمناتي يبلالو مسقياتي صمبريو يبلا شرشاي موداتن كم كريستوس بمخان بخمي سقياتنا كنساتفو نخل كم كريستوس كوين ناسي كم تنسون سقياتو تصاويرو زخالمو ترجم زلبسو نحنا خي كمي غيرنا ابت سقاي كريستوس كنساتفو نخل ابزي حنت ملእخت الله قدس دنگل ماريام ادينا ابرالبو مثالي يا ابي هوتنا ويا ارآيا نسا ناي سقيات ودا تكبت سقيات ابسبك بصحيل كزيت غموتو صيراتو يا كابات مهارو إنا نبحث لنا أبرال بوزخونت موديل نهيوتنا كاب كلهم قدسان كاب كلهم ملأختي كاب كلهم أبو كاب كلهم بسقاي زحالفو مترجمة بهيوتهم زلبسو تازبل اسات مريم سزخونت أبنتا قدس دنجل مريم مدينة بزحيا تساقيا بزيكا أولس يوحنس أي كمتون قالوا هواريات أبو قرب مسكال صنيعانه يوحنس رح يمسأل صنيعو كلهم قريفهم ما خيدهم يوسوس أبيت مقدس مستفى تساقيا ناب قبص أخسدت كلها تساقيا سمعون كنات نلبا خمزو أقدم خنقران كله تساقيا كقرف كساقيا طوف كبلولو تصفع كنكلو نحنا وين كم عوالات بيت كريستيان نسوقوخ نبدلهم كلنا تساقيا سلازي كامناتا سلازي عب سقياتنا
ንዓ ሞዴል ህይወትና ንግበራ ኣዴና ስለ ዝኾነት መድሓኒትና ስለ ዝኾነት ኣደ መድሓኒና ስለ ዝኾነት ናይ ማርያም ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ እያ ተስፋ ገይራ ራይኹም ታቋንቋ ማርያም ተስፋ ኣብ ዘይብሉ ብናይ ዓለማት ሓሳስባ ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ገይራ ወዳ ሓደ መዓልቲ ከም ዝኸብር ሓደ መዓልቲ ብዓወት ከም ዝተንስእ ትፈልጥ ስለ ዝነበረት ነቲ ስቅያቱ ትርጉም ናሓለፈቶ እያ ኸይዳ ናብ ቅድስቲ ድንግል ማርያም ናብቲ ንግደት እምነታ ክሳብ መወዳእተና ተኸቲላቶ ስቅያታ ተሰኪማ ክሳብ እግሪ መስቀል ተኸቲላቶ ንሃዋርያት ኣብ ገዛ ፈሪሖም ብስቅያት ሞይቶም ከለው መራሒት ኮይና ክሳብ መንፈስ ቅዱስ ዝቕበሉ መሪሓቶም ንግደት እምነታ እዩ ዝበሃል እዚ ነቲ ጸልማት እምነት ዝነበረ ናይት ኦፍ ፌዝ ናይ ጸልማት እምነት ዝነበረ ኣብ ደቀ ሰባት ይኹኑ ኣብ ሃዋርያት ዝነበረ ንሳ ንግደት እምነት ብምግባር ንግደት ተስፋ ተጸዋርነት ብምግባር ንጸልማት ስቃይን ሞትን ወዳ ንኻልኦት ኣካፊላቶ እያ ወዳ ዓወት ከም ዘምጽእ ንሱ ዝበለኩም ግበሩ ንዑ ረኣዩ ንዑ ጠመቱ ኣብ ምባል በፂሐ እያ ንሕና እውን ከማኣ ክንከውን ኢና ተጸዊዕና ዘለና ክቡራን ብክርስቶስ ኣሕዋተይን ኣሓተይን ስለዚ እቲ ቀንዲ ሓሳብና እምበኣር ንሱ እዩ ስቃይና ኣብ ህይወትና ዘለዎ ትርጉም ናብቲ ስቃይ ክርስቶስ ክንጽንብሮን ኮለና ብትርጉም ክንነብሮ ኮለና ስለዚ ኣምላኽ ንደቂ ሰባት ስቅያት ክመጽእ እንከሎ ናብ ትርጉም ክለብስዎ እሞኒ መዋጽኡ ኸዓኒ ይብል ሃዋርያ ጳውሎስ ከምቲ ክትፍተኑ መጺእኩም ዘሎ መዋጽኡ ኸዓ ፈጢሩልኩም ኣሎ ዝብሎ በኣኡ ንስቅያቶም ኣብ ክርስቶስ ክጥምትዎ ኣምላኽ ከዓኒ ክንሳቅስቑ ኢሉ ከም ዘይጥምት ፈናይ ሕደ ምዃኑ ንስኻትኩም ግቡእኩም ግበሩ ይብል ሕነ ምፍዳይ ናተይ እየ ዝብል ኣብ ህይወትና ስቃይ ዝገበሩልና ሰባት እንተለው ዘሳቀዩና ሕማቕ ዝገበሩና ክፉእ ዝመደቡና እንተ ደኣ ኣለዉ ኮይኖም ንሕና ዋላ እንተ ዘይተቀየምናሎም ንሕና ምሕረት እንተገበርናሎም እግዚኣብሔር ብምድብ ግዜ ዝቐፅዕ ንስኻትኩም ግን እንታይ ይብል ኣሎ ግቡእኩም ግበሩ ስቅያትኩም ኣብ ስቅያተይ ይጸንብርዎ ብትርጉም ንበርዎ ሕድገት ሓጢኣት ግበሩ ተነስዑ ተመለሱ ኣብቲ ኣነ ኣብ መስቀል ዝገበርኮ መዳርክቶ ኣልቦ እምነት ኣልቦ ድሕነት መዳርክቲ ኣልቦ ዝኾነ ድሕነት ሰጢምኩም ንበሩ ይብለና ኣሎ ስለዚ እሞ ኣብ ስቃይና በረኸት ኣሎ መሊኡ በረኸት ታሪኩም ክዝምሩ ኢኹም መወዳእታ በረኸተይ አንጀርቢቡ ክትብሉ ኢኹም ከመይ ገይሩ ሰብ ኣብ ስቃይ ኮለ ዝሕጎስ ኣብ ስቃይ ኮለ ዝዕልል እወ ተስፋኡ እግዚኣብሔር ካብ መጨረሻ ይቐንሶ ይሕዘኑ ኩሉ ይቋፀሮሞ ብስምብራቱ ክትሓዊ እዩ ዝገብረካ ክቡራን ብክርስቶስ ኣሕዋተይን ኣሓተይን ማራ ሓሳበይ ንምዝዛም ሎሚ እቲ ስቅያት ናይ ክርስቶስ ኣዚና ካብ ተመሃርናሉን ካብ ተረዳእናሉን ኣብቲ ስቃይ ናይ ክርስቶስ ሰጢምና ምእንቲ ክንነብር ሞ ክርስቶስ ከዓ እቲ ኣብ መስቀል ዝፈጸሞ ስቅያቱ እናስተንተናዮ ብፍላይ ኣብዚ ናይ ሰሙን ሕማማት ዝያዳ ትርጉም እንትክህልዎ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንኩሉ ስቅያትና ሕማማትና ሽግርና መከራና ኩነታትና ብምሉእ ናብ እግሪ መስቀልካ ነምፅኦ ኣለና ኣብ ዓርቢ ስቕለት ክንብሎ ኢና ምንቲ ሃገርና ምንቲ ጎረባብትና ምንቲ መላእ ዓለምና ምንቲ ነፍሲ ወከፍና ምንቲ ቶም ዝሳቀዩ ኣብ ዝተፈላለየ ቦታ ዝርከቡ ኣብ ስደት ኣብ መሪር መግዛእቲ ኣብ ሞት ኣብ ሆስፒታላት ኣብ ማዓስከራት ኣብ ኣባይቲ ኣብ ዝተፈላለየ ሕማማት ዝሳቀዩ ዘሎ ወገናትና ናትና ንሓዊስና ኣብ ዓርቢ ስቕለት እዚ እዩ ነምፃልካ ኣለና ክንብሎ እሞ ብመስቀሉ ክዓትበና ብመስቀሉ ክፍውሰና እግዚአብሔር አምላኽና ቅዱስ ፍቃዱ ይኹነልና ኢየሱስ ክርስቶስ ይመስገን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንኹልኻትኩም ይባረኩም ብሩኽን ቅዱስን ሰሙን ሕማማት ገይሩ ናብ ዓርቢ ስቕለት ኣብፂሑ ዓርቢ ስቕለት ኣርጊት ሰብነትና ኣርጊት ኣነባብራና ኣርጊት ኩለንተናና ሰቂልና ብትንሳኤ ክንሓብር እግዚአብሔር አምላኽና ቅዱስ ፍቃዱ ይኹነልና